اچو سڀ مزو وٺو. يو ڦٽ هتان هل ڦٽ هتان تون ڏاڍيون ڏٺيون تنهنجي جهڙيون ڇوريون مان يو نه وڻئي ته پو هلڻ جو ڪم ڪر تون ڪنهن جي پيڻي جو نه ٻڌندو آهيان مان. او او ڀاء اهو هوٽل جو مينو ڪارڊ آ تنهنجي پڻئي شاديء جو البم ٿوري آ. 4 ڪلاڪ ٿي ويا ڏس ڏس پئي ٿو ڪرين ڪڏهوڪو. هل ڏي هيڏي. او. تنهنجي بنا جيئڻ سزا ٿي وئي آ جانو چنبو تنهنجو ڏاڍو ياد ٿو اچي مونکي. اڙي ڪير آ اڙي گاڏيء ۾؟ پڻي جو راڄ آهي جيئن تيئن هلائيندؤ يا گاڏي؟ ڀائو ڀل ٿي وئي اسان کان. هل ڙي لائسنس ڪڍ. کڻو کڻو. پڻي جو لائسنس ٿو ڏيکاري يا بڙوا؟ نه ماڻي جو لائسنس آ. تان سان گڏ هلڻ ئي نه کپي ڪڃرائو. تنهنجي لاء ڊائمنڊ رنگ وٺي آيو آهيان. نه کپي خالي موبائل جو پاسورڊ ڏي. هل بابا جلدي نڪر هتان. تانجو پپو هڪ لسڻ وانگر ويسٽ اٿو ۽ هڪ مودي هي بيسٽ اٿو. لڳي ٿو ڳالهه دل سان لڳي اٿو سڀن کي. برباد ٿي ويو آهيان مان ته اوڌر جو ڌنڌو ڪري ڪري يار ڀل سان به هيء غلطي توهان نه ڪجو نه ته ڪنهن کي منهن ڏيکارڻ لاء لائق نه رهندؤ. بيٽا تنهنجي پيڻي جي باري ۾ ڪجهه ٻڌاء سڀن کي. منهنجو پيء سڀن کان وڏو ڀڙوو آ. منهنجي ڇوري کي موڪليومانس دليء پڙهائي ڪرڻ لاء، اتي هاسٽل ۾ انڊا روٽي ٿا ملنس فريء جا، کائي کائي پاڻ انڊو ٿي ويو آ. ها مان به واشوڙي کي سمجهائي موڪليومانس اتي سٺي طرح پڙهائي ڪجان. ته اهو ڪڃرو فريء جا انڊا روٽي چوسڻ ۾ پورو ٿي ويو آ. اچڻ ڏيس ڀڙوي کي.